الله الرحمن الرحيم. Waraabbiin kun maktabaa Biiftuu Islaamaarraahii isiniif dhihaata. Darsii yookaan barnoota kitaaba Buluqul Maraam min Adillatil Ahkaam Lihaafiz Ibni Hajar Al Asqalaanii barnoota kana afaan Oromootiin deebisee kan kenne Sheekh Hassan Abdallaati. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، وصل اللهم وسلم على محمد وعلى آله وأصحابه أجمعين. بسم الله الرحمن الرحيم. كتاب بلوغ المرام من أدلة الأحكام لحافظ ابن حجر العسقلاني keessa jirra بإذن الله تبارك وتعالى. كتاب واد الرجين، كتاب الصيام. الصيام جمع صوم. عبادة keessa jirra، keessattu العبادة waan الرابان الصلاة والزكاة. المباني الخمسة ka sadaffaa keessa jirra. مباني الخمسة shanan دين الإسلام irratti ijaarama qabdi. Lamarraa baanee، بعد توحيد الله تبارك وتعالى الصلاة والزكاة، الصيام والحج. صيام الرجل، صيام جمع صوم. صوم waan jedhaniin duuba أخواننا لغة لينجما شريعاتي كما لغاتي صوم waan jedhaniin مجرد الإمساك. شرعا waan jedhaniin الإمساك أما الترك من المفطرات من الطلوع الفجر إلى غروب الشمس، هذا هو الصوم. صوم jechuun sanii شرعا. أما لغة مجرد الإمساك والإسكات من jedhanii. وإني نذرت صوما للرحمن صوما. صوما مجرد dhaabbat، أما مجرد كلام dhiisuutii من jedhan. Sun gama luqaatiini، gama shar'ii takkas. حافظ ابن حجر كتاب بلوغا keessatti تحت الصوم asirraa kitaaba haga kitaaba hajjii، asirraa haga kitaaba hajjiititti حافظ ابن حجر hadiisa 57 fide. Hadiisa 57 san keessaa 5 da'iif، hadiisa 52 hafa. Hadiisa 52 irraa ahkaama fudhanna. Duuba walumaa galatti akka gaarii naa laala kitaabu sawmii, mu'allaqaata isaa waliin, muta'allaqaata soomaa waliin. Sooma wanni hidhaa itti qabu ittikaafa guddinnaan asitti irraa dubbatan. Garuu soomni ittikaafni soomaaf shartii miti. Muftiraata soomaallee asumatti irraa dubbatan. Ru'yatul hilaali wa ahkaamihi illee asumatti irraa dubbatan. Soomni lama, akkuma silaayyuu waan marattuu kalee ganama bira baanee tarre. وله واجب وتطوع. Soomni sooma sunnaatii fi sooma waajibaallee qaba. Taxawwaallee asumatti irraa dubbachuuf deema. Waliigalatti hadiisa 57 dhufe. Hadiisa 57 ka baabu siyaam asirraa haga kitaaba hajjiiti. Hadiisa san keessatti 5 da'iifaa, shanan da'iifaa irra dhufna bi'iznillah. Walumaa galatti duuba hadiifni amma ahkaama irraa fudhannu 52 haferratti. بارك الله فيك. Shantu da'iif, hayni kun martuu saxiih. 52 tofe. Duuba yoo 5 da'iifa ta'e, 52 san irraa fudhanna. Duuba أحكام الصيام واجبا وتطوعا. قال الشيخ رحمه الله: عن ابي هريره رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا تقدموا dura hin dursinaa، dura hin bu'inaa، رمضان ji'a رمضان بصوم يوم guyyaa tokko صوم ولا يومين guyyaa lama، إلا رجل nama tokko malee كان يصوم صوما nama duraan sooma soomu فليصمه صوم duraan soomu sana haa soomu. متفق عليه. حديثني متفق عليه، صحيح. حديثني أحكام isaa duuba rasuulli waan dhooge wayta jiini ramadaanaa kalaayee jiini sha'baanaa gahe. Ji'a sha'baanaa san keessa sooma duraan nama aadaa qabu ka يوم الاثنين fi يوم الخميس soomu، amma أيام البيض soomu، amma soomni waajibaa ka duraanii irra jiru saniin alatti akkan soomne jedheen rasuulli عليه الصلاة والسلام. Yoom laakiin يوما ولا يومين، ammaa guyyaa 2، ammaa guyyaa 1 ka soomni dhalachuu ka'e, 28، 27، 26 akkan soomne. Nama duraan aadaa qabu ka يوم الخميس soomu, guyyaa khamiisa soomee yoo soomni jum'aa ta'e yoomaan qabu soomuu danda'e. Soomni dhooggame sooma lafumaa ka'anii soomanii si yaagaluu مطلق السنة akkanumaan sooman. Ka namni duraan aadaa ittiin qabne akka ramadaanaa fi diini kun wal hin fakkaanne, akka addaan faslii hedduu fasliin dhufu in dhoogge. Rasuulli waan jedheen: لا تقدموا laayin sunnaa هي لأنه فعل دوبا فعل مضارع دوبا مجزوم. لا تقدموا أيها المسلمون رمضان ji'a رمضان hin dursinaa بصوم. تقدموا sanitti تعليق goota الجار والمجرور. Bisawmin sawma yawmin aw walaa yawmayni, guyyaa tokkollee guyyaa lamaanillee. Illaa rajulun, illaa shaksun, rajuliin bakka tanatti ashaks, illaa rajulun, illaa shaksun, nama tokko malee, kaana yasuumu sawman, sooma soomu, falyasumuhu, namni sun haa soomu. Muttafaqun alayh. عن عمار بن ياسر رضي الله تعالى عنه قال: من صام يوم الذي يشك فيه، guyyaa shakkiin keessa jirtu namni soom، فقد عصى أبا القاسم، أبا قاسم تجلته صلى الله عليه وآله وسلم. وذكر البخاري تعليقا، بخاري حديث تعليق قديهم، ووصله الخمسة، شننت حديث وصلي قدني أديسا. وصحح ابن خزيمة وابن حبان، ابن حبان في ابن خزيمة صحيح جرانين حديث أكمر جدا صحيح. الإمام البخاري تعليقا أديس. تعليق جتون أخواننا ذكر عن عمار، عمار الراء أديفني akkasitti taaliiqa godhee sanada hedduu jiru. Way asliin taaliiqa jechuun qodaa lafarraa way tolfaniisan. Amma hadiisa sanada maraa dhiisee ذكر عن عمار jedhee odeesse. Idan allaqa البخاري jechuun akkas. Hadiisni Bukaariin taaliiqaan odeesse gulliin sahiya tahuu shartii moo shartii miti? Sun baaba biraatitti itti seene. على كل حال، حديث كان الإمام البخاري نكم أرجتن تعليقا odeesse في صحيح بصيغة الجزم، لكن siiqaa jazmiitiin odeesse، ذكر عن odeesse نتأمر فنجدسني. رواه أبي داود باب كراهية صوم يوم شك، وإمام الترمذي باب ما جاء في كراهة صوم يوم الشك. قال أبو عيسى وانجدين دوب: حديث عمار حديث حسن صحيح، والعمل على هذا عند أكثر أهل العلم من أصحابة النبي. حديث سن irratti walii galanii itti dalagan أهل العلم قدنا صحابة رسول الله ومن بعدهم، إسان دوبان الله، من التابعين. وبه قال سفيان الثوري، مذهب سوري أبو سعيد. سفيان الثوري إمام من أئمة الهدى، ومالك بن أنس وعبد الله بن مبارك والشافعي وأحمد وإسحاق. إمام النسائي حديث أديس باب صوم يوم الشك. الإمام الدارمي مسند أديس، حاكم والبيهقي، ابن ماجه باب الصيام، وابن حبان اللي، ابن خزيمة اللي حديث أديس. شيخ ناصر الدين الباني اللي حديث الرادبته، وله طرق أخرى. في إرواء الغليل الرادبته، وشواهد له الحديث التقدم. إرواء الغليل حديث 861 الرادبت الشيخ ناصر الدين الألباني عليه رحمة الله. حديثني ولما قالت صحيح. معنى مالي دوب حديث معنى namni soome guyyaa shakkii، guyyaan shakkii يوم 30، guyyaa jiini shaabaanaa 30 ta'e, ka jiinin argamin, ka jiini يوم 30, ka samiilleen duumessan qabne, ka baatiin hin argamin, guyyaa sanii يوم شك jedhaniini. Gaafa namni keessa shakku, jiini dhalate moo dhalannee shakkan, yoo haqiiqaan beekanii jiini qulqulluu samiin taate arguu baatan, shakkiin hin bahan, sooman. Yoo ammoo iyyuu duumessi jiraatee samii nama jalaa qayse, waan ta'u hadiis as deemutu nama garsiisa. Asli maayyuu baabu رؤية الهلال fi akkamitti je arganii hadiisota as deemun nu garsiisa. Asirratti amma فقد عصى أبا القاسم، namni sun Abalqaasimitti jallate. Hadiisni duuba موقوف lafziin illee haa ta'u مرفوعا حكما، لأنه إسيان namni tokko lafaa ka'ee murteessuu hin dandayu دون الشارع. Hadiisni duuba ma'naan siyaa lafziin mawquufa Ammaar irratti, ma'naan ammoo marfuu'a. Abalqaasim illeen كنية النبي عليه الصلاة والسلام، لأنه رسول waan jedheen عليه الصلاة والسلام: والله معطي وأنا قاسم، anin qoodaa, Rabbiin hin kennaa fi achirraa kunyaa godhuun hin mala. Amma ilmaan rasuulaa irraa keessa rasuulli dhiira sadii fi ijoolleen dubra afur, san keessaa tokko Qaasim jechuulleen hin mala, laakiin namni jazmii godhen jiru. Ijoollee dhiiraata rasuulaa sadeen keessaa tokko Qaasim jedhamaa namni jazmii godhen jiru. Garuu sadeen san keessaa tokko Qaasim jechuun hin malaasaniif rasuulatti kunyaa godhan. Amma rasuulli عليه الصلاة isaatu waan jedheen: وأنا قاسم، saniif Abalqaasim jedhanii، صلاة ربي وسلامه عليه. Hadiisni walumaa galatti waan si garsiisu, يوم الشك namni soome akka isyaana seene, isyaana akka seene, jallinni akka seene si garsiis. Sababaalleen guyyaa يوم الشك isa rasuulli dhoogge، صلاة ربي وسلامه عليه. عن ابن عمر رضي الله تعالى عنهما قال: سمعت رسول الله صلى الله عليه وآله وسلم يقول: إذا رأيتموه، ji'a yoo argitan، فصوموا، soomaa، وإذا رأيتموه، ji'a kaan yoo argitan، فافطروا. Damiirri ji'atti deebi'a, garuu jiini itti deebi'u addaan jira. Ka duraa ji'a Ramadaanaatti deebi'a, ka duubaa ji'a Shawaalitti deebi'a. وإذا رأيتموه جاء رمضان ويترجتا فصوموا، وإذا رأيتموه جاء شوال ويترجتا فافطروا. فإن غم يوبكت عليكم غم سترى زيادة، أما غمان بمعنى سترى. فإن غم يوبكت عليكم سن الركبات ركت فاقدروا له لكويس باتساب، أما لكويس أتشكتسا فاقدروا له تقدير قدا في جين أرقياك نقلت يداني. أما لكويس شعبان فاقدروا له، متفق عليه. فاقدروا صندوب مال اتفقا فاقدروا له لأجي شعبانا كثلا دريوته دمير كسومات دي بزنتات لچو كيس جرتي جا صومات شعبان اللين. فاقدروا كنصدم قدا دبي وني قدا قيانا رمضان جدا صوما. أما فاقدروا له لكاوا دوبا ديبيا بكتنا دوبا ورفلكان صومت دليل فج وان جدنين فاقدروا دوبا ديبيا لال آباتين دراتو يوم دلتي باتي أچ درالي لكاوا الرك رمضان تاتي بنتيسا صوما. وري أچين دوبا وان جدنين ور علم الفلك إنسوم دليل لساني تفكنا أكون آية في سورة هود لتعلموا عدد السنين والحساب. على كل حال لما إن دبي الدور دبتني بابا سنة تنسومون دندامون دندام فلا بأس به يعني. وإذا رأيتموه فصوموا يو سوما، فإذا رأيتموه جاكا يو أرجتن فافطروا. فإن غم يو عليكم سن راباتين دكت فاقدروا له. باتي كان أكي دبسا لكويسا باتي درالالا لكويسا ددسي دبسا أرى صدما قدا بلوتكا أكسي تسوما. أما كأرتنا صدما قدا صدما قدا باتين صدما تدمتي أكسي تسوما، لأنه صدما أولواني ترنجر باتين دين إسلاما أكسمت تدمت. وللمسلم فإن غم عليكم فاقدروا له 30 رواياتنا تمثل. وللمسلم مسلمي فإن غم يودكت عليكم باتين سنت ركتيسا من أرجو ربدل فاقدروا له 30 صدم قوتا في صدم تقدير قدا. وللبخاري فأكملوا عدة 30 روايات تندوب أكسي دراتي سياقل فأكملوا قوتا عدة 30 صدم من قوتا فتا قافة تقوسو ما إذا صدم من لكويس مرا قوتا فتا قافة تقوسو سوما. وله للمسلم في حديث أبي هريرة فأكملوا عدة شعبان 30 تقدير دراسنا الكس فأكملوا عدة شعبان 30 صدما شعبان فتا أرقوا يانقوا يا صدمات باتين أرقم أبدوبة ديبئني لالا نمني أرقن جيو قيل وقال أجرا قذيتنا أجرا حقيقان جيو قوتا في جاء رمضان شعبان صدما فتا قاب صدمي تكتوك يا سنت رمضان سوما، لأنه شرعا ظاهر الرتدا قبل. نحن أمة أمية الشهر هكذا وهكذا إلى الرسول صلاة ربي وسلامه عليه. عن ابن عمر رضي الله تعالى عنهما قال ترى الناس الهلال أمني باتي والقرسيسني تجيني أرجين جراني وللتديسن. فأخبرته النبي صلى الله عليه وسلم عن الله رسولتني أني رأيته أكنجي أرج فصام رسول صومي وأمر الناس بصيامه أمة لأكسوم الأمر. رواه أبي داود وصححه ابن حبان والحاكم. حديث أبي داود وديس ابن حبان اللين وديس. حديث أبي داود تديس باب شهادة الواحد في رؤية الهلال تديس رمضان. دار قطني سننة الإمام البيهقي اللين سننة تديس. ابن حبان ودارمي اللين مسند تديس من طريق مروان بن محمد بن عبد الله بن وهب تديس. أي يحيى بن عبد الله عن سالم عن أبي بكر عن نافع عن أبي عن عمر وديسني. وقال دار قطني وانجد تفرد به مروان عن محمد بن أبي وهب وهو ثقة. شيخ ناصر الله لم يتفرد به جتت وليس متواضع. فقد تابعه هارون بن سعد الأيلي. حدثنا عبد الله بن وهب أخرجه الحاكم طريق سنين. حبيبني ولما قرأت صحيح الحاكم الله صحيح جداني وافقه الذهبي. شيخ ناصر الله إرواء القريب التديس دب سقلي في جهة ترى صديت ترى دبة حبيبني صحيح حبيبني يوزاية يا كامني مالي. عن ابن عمر رضي الله تعالى عنهما قال ترى الناس الهلال أمني جاء بربادني والقرسيسا ترى إن بربادا أمني جاء بربادا الهلال. فأخبرت إني ميف النبي صلى الله عليه وسلم أني رأيته أكنجي أرجتين فصام رسول صومه وأمر الناس بصيامه. روى أبي داود وصحى ابن حبان، ابن حبان الله، والحاكم حديث صحيح. حديث وان سكرسي صدوب رؤية الهلال نمني توقع كذي نمني توقع أمنا ما أنجي أيو أرجع أكني جاي أكا شرطين تهين نما لما شرطي قدون مدمس جماهير العلماء والشافعية دامودا وان جدني رؤية الهلال رمضان ورؤية الهلال الشوال تهيكا دين الدامباسا هيكا نمني لما شرطي جدنين أرجع نمو نمني توقع جاي إلا ندامباسني في الليل نمت سياغلو تشوق إلى الإفطار صوم أمو نمني تنريفت سبباسني ندامباسني الدامباسي سن الله دليل انجر وانجرو رواياتو كتابة دوباني تترف أما أكا صوم أرقا صوماتي نمني توقع الله غير حديث نسيقرسي. عن ابن عباس رضي الله تعالى عنهما أن أعرابيا نمتك والرباديات فجاء إلى النبي صلى الله عليه وآله وسلم فقال وانجدين إني رأيت الهلال برأنجي أرقى رسولا فقال وانجدين رسول أتشهد أنك أنزت الله إله إلا الله الله معبود بحق إلا الله ربي تقوش مليكا كان كبرنك كنجر أنك أنزت قال نعم. قال أتشهد أنك أنزت أن محمد رسول الله محمد أكرقما ربي تيه أنك أنزت قال نعم. قال فأذن الناس رسول أمة بيسي فأذن في الناس أمة بيسي يا بلال بلال أن يصوموا غدا أكبر صوما لأنه هو مبيان أمة سيادله أن يصوموا غدا أما ويتين نتلو قلقل أن يصوموا غدا أكبر صوما. رأوا الخمسة وصاهم ابن خزيمة وابن حبان وأرجح النسائي رساله. الإمام النسائي حديث وان جدين مرسل جدين حديث أبي داود في كتاب الصوم. الإمام الترمذي باب ما جاء الصوم بشهادة والنساء وإمام النسائي لم في الصوم وابن ماجه في الصيام وفي الصيام دار قطني وديس حديث صوم وابن خزيمة حديث ابن حبان وديس ودار قطني حاكم بيهقي لم من طريق سماك ابن حرب عن إكرمة عن ابن عباس حديث ندوب طريق سنيور في أبد العابدين ضعيف حديث كان أكا نالال من طريق سماك ابن حرب. سماك ابن حرب أمام من أئمة الإسلام لما يبي ذراتك صدوق في نفسه رواية نساء عن إكرمة الله مضطرب روايته عن إكرمة مضطربة. إذن دوب حديث ضعيف شنن سنجد راتك جد شنن ضعيف كتابك سجد سنجد تك جد أسباب ندع في الله رواية سماك عن إكرمة وسو عبد الله بن عباس الرا مباشرة فودي رجال يرنين غافسا. أما يو واسطة إكرمة كفود تات روايته عن إكرمة مضطربة آخر الرأي ممن اختلف. إمام البخاري راتوك ورئيس ورئيس ولما غلط سماك صدوق في نفسه لكن روايته عن إكرمة مضطربة حقا سمان إذا دابة حديث ندوب ضعيف هذا في نسال لين غرمي غرماناتي مو غر لفظيتي غرماناتي اللي حديث ريبول الله دمانان اللي نكارك كيسي نمني كن نما مسلما يو إني تهيواني أتجرني غافتني من جرد مطلق ما إني رؤيا همي يو شكين بران جراتين شكين برات رفتكن جرتات واني غافتني من جرد إما صوما خلاص يو واني برات نما شكسي نما غافتشي سن إما صومني سياغل واني غافتني من جرد حبيبني وان سيغرسيس وأكا غافتون برقمتات حبيبني سيغرسيس أكا غافتك إذن غافتون سن برقمته سني حبيبني ضعيفة حديث عبد الله كدرال لين الخلافة نكارا من متن اللي كيسي. عن حفظة أم المؤمنين رضي الله تعالى عنها حفظة بنت عمر أم المؤمنين أن النبي صلى الله عليه وآله وسلم قال من لم يبيتنا من بلفتنا الصيام أي نية الصيام قبل الفجر وصو فجر بهندر فلا صيام له صوما قبره الخمسة شنان تديس. ومال الترمذي والنسائي إلى الترجيح ووقفه حديث أكا موقوفة الرتب منيس حفظ الرتب وصحاه مرفوعا ابن خزيمة نساء مرفوعا صحيح وابن حبان والدار قطني إلا الصيام لمن لا صيام لمن لم يفرض من الليل نمها الكواجب قد نيته واجب ما إسان نيتني صوما قبل تدوباتنا موصول لا صيام صوما قبل لمن لم يفرضه نمها الكواجب ما إسان فدة واجب فرة قد من الليل الكن كيسا حديثني ولما قال روايات دراتي في تبودان لين صحيح. وإمام دار قطني أوديس الطهاوي في مشكلة الآثار، الإمام البيهقي والخطيب في التاريخ، الإمام الخطيب البغدادي في التاريخ. حديث من طريق عبد الله بن وهب حدثنا ابن لحي عن يحيى بن أيوب عن عبد الله بن بكرة ابن حزم عن ابن شهاب عن سالم بن عبد الله عن أبيه عن حفصة زوج النبي أما موصول الرواية نكس أن رسول الله صلى الله عليه وسلم كلهم بلفظ يجمعان ديس، لكن ما عدا الطحاوي، طحاوي كلت ما لم يفرد سنديس، أما ما لم يبيت جرى روايان برالين، أما ما لم يفرد سن طحاوي كلت ديس ورون مقالو إن مرو ديس. حديثني بجميع طرقه صحيح، بجميع طرقه كل إسا ويتولدت فدن حديثني صحيح. بل أصل ما يو كلامي قدان كيسن جرو إرسال زماليك إمام النسائي سن اللي كرابراه يدون في حديثني بجميع طرقه صحيح مرفوعا. إذا حديثني مال فدا صوم نيته، صوم ولما قلت قلقل نيته، نيته صندوب قلقل مر نيته مو قلقل ما تكفى يو نيته ننجي سنت والخلافا. بعض أهل العلم وان جرانين قلقل مر نيته برباكيس، والرشافيات الراتق وتناب ويتمغرب صلاة مسجد كيست بكغري وان جرانين نويت صوم غد أمة كل تلقين غدن. لماذا قلقل مرايو لابد من تجديد النية جرانين دوب نية تكوچ صوما كقلقل أو غاف دراسو منية تقيمو هل كمرة تجديد غدن على الراجح نية قلقل دراسو كسين جيد في جميعه قلقل دراسو كجيد ما لم يفردين تنو دوب يرو مرمو تقرير فيه. أصل ما أيها الفعل يقتضي التكرير أصلا فعلين تقويو واجب شارين أمر تكرير انفد موجد بحد ذاته فعلين سن. ولما قلتي علماء الإسلام اتو الخلافني قدنا عن صومني نيا يوتاته وتلفظ برباكسا أصل ما أيها التلفظ به بك قريبك رسول عليه الصلاة والسلام نيا على اتباسه دبة جراحجيت الراتب اللهم لبيك الحج والعمرة سنرى قياس فرتني وري ورجوان جراني وري قرين كل عباداته صلاة اللي نويت وأوان جراني أصلي فرض الصلاة الظهر سنيفوني يا الباسو برباكي زمال الراجنان تعين ما في قلبك وري شافيات تجرانيني لكن كتاب الرادي بقات جديدة. بعضهم وان جراني وتلفظ به بدعة ورما شافيات تجران لكن كتاب نقري والرشافية الراسفين الراقبي والتلفظ به سنة واجبا جنة سياق الوزان الله اتدبتون. أما رمضان دوبا نويت صوم قد انجراني والدفوراني دبتون لم يثبت. نيا قدتونو نيا قولي في فعلين الله انتهى يونم صوم قطايه كأي سحورا في أبرون ياتي سنمت نيا تلفظ قدون شرطين. حبيبني ولي كلمة صحيحة نيا صومانا من قباتون بريدو لكن تدبتني أمو تلفظتون برباد. عن عائشة رضي الله تعالى عنها قالت دخل علي رسول الله صلى الله عليه وآله وسلم تلزين ذات يوم بياته فقال وأن أنجد هل عندكم شيء هما لفا قبدني هما إذن برجلني والنياتا قلنا وأن جن الله قال إني إذن صائم إيقسوا أن صوم قبل ثم أتانا نتلف يوما آخر قيابرة فقلنا وأن جنين أهدي لنا الحيس حيس وان جران نياتا والكيس جروغا والكيس دي تلفمين حيس جراني نياتا كسيت نوغرغمين نمتو هديانو إيه فقال وان جران الرسول أرينيه ما نغرسيس جديني فلقد أصبحت صائما دران صومة رمي نغرسيس جديني فأكل إن ياتراه المسلم حديثك نواهد جل جراك غارتنا لالا. أولا صوم وان جنين نيان شرطيني أسلمت نيان شرطيني تجنين دبين نيان أسلت كل أملايو إنما الأعمال بالنيات لكن تلفظ اتتاني اتدبتشون شرطيني جنين سن مال تو فيوجة تدوب صومني وسنة تيبلو واجبته سنة الليلة السنة معينة وسنة مطلقة حديثة كان فقه الدجل جراحة غاريدي دمك. أولا صومني سنة يوم مطلقة نيان شرطي متجراني الرسول لمن رفع قياء الراكس وان جدين وان نياتن قبض لا اغسو ان صوم جديني ويجزن الراني يتيراني صومني صندوبة كم جناني يو صومني تين. Sunnaa mutlaqa. Yoo sunnaa muqayyada taate, السنة المقيدة كيوم الخميس، يوم الاثنين، وأيام البيض لا بد من نية jedhaniin. لماذا؟ حديث duubaattu si garsiisa jedhaniin. Hadiisuma kana matni isaa akka gaariitti ilaal. قال waan jette duuba: دخل علينا النبي صلى الله عليه وآله وسلم ذات يوم، guyyaa guyyarraa tokko. ذات akkasuma iraaban. دخل علينا ذات يوم achumatti دخل في لسانit، ذات ليلة، ذات يومة، ذات ساعة، ذات يوم، guyyaa guyyarraa tokko. ظرف مكان زماني si agalu. ذات يوم، guyyaa guyyarraa tokko. يوم illee idaafaa itti goot. دخل علينا ذات يوم، guyyaa tokko. فقال waan jedhe: هل عندكم شيء؟ Homaa isin bira jiru waa harkaa qabdani? الخطاب laalladhu. الزوجة بالزوجة، kalimaa kariimaan akka gaariitiin kitaaba godhuuni. Amma Rasuulli homaa lafa jirani, homaa harkaa qabda, homaa maaltu sira jira, nyaanni meetu hin jenneeni. هل عندكم شيء waan si garsiisu hadiifni أخلاق المصطفى صلاة ربي وسلامه عليه. هل عندكم شيء؟ Homaa isin bira jiru? قلنا لا. قال waan jedheen, ammallee abbaan warraa waan mana isaa keessa jiruu fi akka waa jiran beekuu dhabu homaa لا تجر لأنه homaa harkaa qabdani. فإني waan jedhanii لا homaa harkaan qabnu. قال فإني إذن صائم، ammarraa iyyuu hayyaan sooma qaba. خلاص. ثم أتانا nutti dhufe يوما آخر، guyyaa biraa nutti dhufe. فقلنا waan jenneen in gaafat. أهدي لنا الحيس، حيس waan jedhamu nu wanni godhan. Haysiin foon kocheetii fi nyaata wayta wal keessatti tolchanii firfiroo godhan. فقال waan jedheen: أرينيه، bakka tana duuba waan walitti dhufe bakka tanatti yaa'aa lamaan san walitti fidanii, takka faa'ilaa, takka mafcuulaa, haalleen mafcuula lammataat. فعل وفاعل ومفعولين xixiqqaa keessa walitti dhufe. Araan si yaagaluu بمعنى بصرية. Aslii isiititti بصر wayta taate maf'uuluma tokko fudhatte. Hamzaa yoo itti dabalan ammoo hin ceetii si yaagalu إلى مفعولين، maf'uula lamatti tarkaanfate. أرينيه niisu ياء المخاطب ka duraa خطاب، ka duubaa ammoo iyyuu maf'uula, haalleen maf'uula lammataati. أرينيه mee nagarsiisi, nagarsiisi mee jedhee nyaata san. فلقد أصبحت صائما، duraan sooma ture, nagarsiisi. فأكل in nyaate. رواه مسلم. Sooma sunnaa guyyaa keessa akka gadhiisuu hin danda'amu. Ammallee laalanii yoo nyaanni namatti tole nyaatanii yookaan ofirraa dhiisuun akka danda'amu. لأنه Rasuulli eegasuu fidaan jenneeni mee nagarsiise. Eega laaleen duuba nyaate صلاة ربي وسلامه عليه. عن سهل بن سعيد رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وآله وسلم قال: لا يزال الناس بخير. أما صوم سياقلوا بمعنى الصيام، تعلقات الصيام سينا. أما إفطار إراتك أبرو إراتك أصل ما يوبيك ويتكباب الصيام سنجد والصوم وتعلقاته. عن سهل بن سعيد ولما قالت فائدة جانبيات سنادم ميسو waanuma obborootti qabu yoo argite namuma kan باب صفة الصلاة illee namni kun أجود الحديث. سعد بن سهل الساعدي من كبار أصحاب النبي عليه الصلاة والسلام ورضي الله تعالى عنه. عن سهل بن سعد رضي الله تعالى عنه أن رسول الله صلى رضي الله تعالى عنهما أن رسول الله صلى الله عليه وسلم قال: لا يزال الناس من irraan deeman بخير. الناس المسلمون زيادة. أما waan jedhaniin عام يريد بها الخاص، لأنه الناس من warri sooman qabne keftaaran qabne khayrii tana jalan seenan. لا يزال الناس من irraan deeman بخير ما عجلوا الفطر، haga fitrii ariifachiisan, haga sooma hiikuu, wayta sooma hiikan aduun dhiitee wayta hubatan. متفق عليه. Hadiisa faayidaan keessa jiru amma laalladhu. Fitrima ما يفطر عليه illeen hin dhufaasi hagalu wanni sooma irratti hiikan. إذن ummanni khayr irraan deeman jedhee Rasuulli صلاة ربي وسلامه عليه haga afxaara daddalsiisan. إذن wayta aduun dhiitee hubatan, waytuma san dafanii sooma hiiku. Sunoo eenyu irratti tawakkulata yoo jette, bakka ati biyya jirtu aduu argitu ka aduun dhiitu yoo taate rakkinnan qabu, yookaan ammoo يتوكل على المؤذن، لأنه Rasuulli waan jedheen: الإمام ضامن والمؤذن مؤتمن. Mu'azzinni amanamaa siyaa galu irratti amanan. Tanaa jecha mu'azzinni mana masgiidaa azaanu siyaa galu salaanni callaan hidhaa ittiin qabu. Kitaaba azaanaatti bira baanee tan soomallee hidhaa itti qaba, waa hedduu hidhaa itti qaba. Kanaafuu namni mu'azzinaa nama faxiina tokko ka shari'aa Islaamaa beeku. Amma mu'azzina namu argan fidanii imaama callaa barbaadan. Mu'azzina kam argan qaban har dubbiin akkasiin. Bal mu'azzinni ashaddu min al-imaam. Mu'azzin ammallee afdalu min al-imaama jedhaniin inda jumhuuri ahli ilm. Khilaafa keessa jira garuu masalaa. Walitti ilmi abiibni duuba muttafaqun alayhi akkuma argitan abboroo daddabsiisuun akka min alkhayri irraa taate. Khayrii bakki barbaadan achi duuba akhwaanana. Qiila waqaalaa fi waan abbaan fedhe namaa karaa godhuumi alkhayrii namni barbaadu fi manhaj fi sunnati Abalqaasim al-Amiin. وللترمذي من حديث أبي هريرة أن النبي صلى الله عليه وآله وسلم قال قال الله عز وجل ربي وانجد حديث قدسي هو كست بيت أحب عبادي إلي كإر نبرت جالة من أعجلهم فطرا ور فطري ددبسيس أحب العباد إلي جبروت ربي را ور إر نبرت جالة كان الرجال أعجلهم فطرا ور فطري ويتأدون تيتي بيكيه بس ور عريفتشيسو إر نبرت جالة من الرسول صلاة ربي وسلامه عليه. حديثني أخواننا بوداكم علما أوامي كفني لكن درتي وان جدل للترمذي حديث إمام الترمذي ولي نما يدوديس إمام الترمذي ولي حديث نما يدوديس حديث إمام الترمذي ولي نما يدوديس والروت أوديس حافظ أست سياق الحديث نما برات نركز قروا حديث أصلي الترمذي أوديس في باب ما جاء في تعجيل الفطر. شيخ ناصر اللواني ابترادبة مشكات المصابيح حديث ضعيف. أحمد شاكر وان جرين إسناده صحيح. أحمد شاكر إسناده صحيح. رواه الترمذي وقال حديث حسن وضعفه الألباني في ضعيف الترمذي. الإمام الألباني لما حديث ضعيف قد حديث كم دفلة مدوب هؤلاء الأئمة. إمام الشاكر أحمد شاكر إمام من أئمة أهل الحديث وكذلك شيخ ناصر الدين الألباني. لكن أسباب ضعفه بيان شيخ ناصر أصل ما يو علماء والخلافا يا نمني تك أسباب بيان سي أسباب بيان سنفدتني سي أقل والحديث ضعيف قائمة ضعيفة تدبلي معنى صحيح حديث محمد رباني معنى صحيح لفظي تو حديث ضعيفة ضعفي لفظي اللي شيخ ناصر سنن أبي داود ترادبته بيان سي حديثني ضعفي سنيني كضعيفة لما قد شنني را سدس صفة في ضعيف. عن أنس بن مالك رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم فسحروا فإن في السحور بركة. فسحروا سحورا سحورا ياتا أبرو فإن في السحور بركة بركة كيس جرا متفق عليه بركة كيس جرا زيادة. حديث برات جرا رسول وان جدين هلموا إلى طعام مبارك نيات بركات أبو التكوتا. حديثني وان سيقرسي سدوب من مؤلقات الصيام معلقات صيام الراتك كاسياغلو مالت الراتك كبرو دوب رسول نمر صلاة ربي وسلامه عليه تسحروا فعل نمر الله يقتضي الوجوب ما لم يجد قرينة الصارفة. أبرو نياتشو واجب موسنا دوب أصل من ياني واجب موسنا نانما فنما جلس ينتي سياغلو من السنة نمني نياتي في نمني نياتي سوم إساتي فجر اللين تقومت ولو شربة ماء جرا سياغلو رواية براتي osoo bishaan illee taate homaan suhuuradhaa obboroo nyaatanii akka gaarii obboroo nyaachuun faayidaa guddaa keessa jira. Attaqiyyatul ibaadatu fil yawmi keessa jira. Waan ati argitu nama obboroo ofirraa dhiisu ramadaana keessa guyyaa akka ganamarraa mayitaa ta'e akkasitti oolu. Laa yaqra'u walaa yatlubu ilm diini ramadaanaa wayta dhufe gaflaan itti bu'u musiibama biraati. أخواننا شهر رمضان شهر الجهاد وشهر طلبة العلم وشهر المذاكرة وحفظ القرآن وطلبة القرآن. أصل ما يدين رمضان يا مصيباتكم هل كنت تعابلني وياسر الرولاني بل فتوحات الإسلام كل في شهر رمضان نمي أتفهم في أكدين رمضان تيدوب غرغر. عن سلمان بن عامر الضبعي رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وسلم قال إذا أفطر أحدكم تقون كيس يوسومه فليفطر أهيكو على التمر من الرد فإن لم يجد يو أرغتشو بات فليطرب على ماء بشان الرد أهيكو فإنه طهور بشان كل. رواه الخمسة وصححه ابن خزيمة وابن حبان والحاكم. حديث شنن توديس ابن خزيمة اللين ابن حبان اللين حاكم اللين حديثين وديسا حديثكم أرجتن شنن توديس أحمد اللين وديس حديث قال وان جدين دوب إمام حاكم صحيح على شرط الشيخ البخاري ووافقه الذهبي. وقال الترمذي حديث حسن صحيح. ابن خزيمة ليس صحيح جدين، وصححه أبو حاتم الرازي كما في التلخيص. قال شيخ ناصر الدين الألباني لا أدري ما وجه هذا التصحيح. صحيح ما وركن التوليه قال أنا ننقل، لا سيما مثل أبي حاتم. القواعد الحديثية تأتي مثل هذا التصحيح. التفرد بخفضة ابن ربان، ومعنى ذلك أنه مجهول، فكيف يصح الحديث؟ وقال الألباني رحمه الله الخلاصة القول الذي ثبت في هذا الباب إنما هو حديث أنس من فعله. حديث شيخ ناصر تعقيب إذا تقديوان جرين حديثني كسبتين فعلين، أما أمري حديثني ضعيف. والرجري وان جرانين لفظي فإنه طهور سنكال ضعيف حديثني صحيح. ولما قالت أئمة الحديث بل كبار أئمة الحديث صحيح وداجب. أما شيخ ناصر الدين الألباني إلا في دلاكين أخواننا والنلالا يو أئمان كسبت حديث والدر دفن والنلالا حجة نمنكم في ديسي أقلوا فلان نلالا. أصل ما يدين رب العالمين الاتباع، اتباع الذي يقالوا مجرد شيخ ما توقع رقبتني جلن ديما نمني لما كعلماء إسلام أدلة رتي أو كان تسيح ضعيفة أو اللبن نم أدلة إني في دلالني أفدو بيت ديب القوانين والحديث لفكاي ولي. إذا شيخ ناصر الدين الألباني وملقط فيه تناجت حديث قائمة ضعيفات دبل ولي قلا والرتي بدجر قلو حديث الرتي ولي قلي حديثني ولما قال قائمة ضعيفة حديث كيست في النشان عن الراتق وكت دبلي لفظي تصحيحات كيس جراديبني دوب فعل صحيح الفعل النبي دون الأمر ونت ولي قلم فافطروا أمري سني ونجدا. أما فعلي نك رسول أما تمر يوطب بشانبة تيكو ترديبني صحيح حديث هد النور رسول عليه الصلاة والسلام فانزل فاجدع لنا ايقسي الرت فطر رسول عليه الصلاة والسلام بشانبة الله كفطرون دندام بل بشان كلامي جوز وان ارغتني رد فطري نك دندام كنر لكن افضل اكتاي امري دوان الرد والدني من هيز هو حديث فطري في رسولات صحيح حديث انس بن مالك تذكر سيسا امري نمو ضعيف جراني حديث قائمة الدلال. عن ابي هريرة رضي الله تعالى عنه قال نهى رسول الله صلى الله عليه وسلم عن الوصال صوم هريرة قدني قيرها الكول اتدابو فقال رجل وانجر من المسلمين فإنك توصل أتيو يا رسول الله والمتق الجتام يا رسول الله أرأسهم تأذن اللي دوبل تأسومان. قال وانجدين أيكم مثلي إنه كسنت أككي فكفنك قال التران أيكم مثلي إنه أي مبتدا سيقلو كم اتدافاتات أيكم إنه كسنت مثلي أككي إنه كسنت أككي إني أبيت أن بلا يطعمني ربي ويسقيني ربي كي ينياكسين أو باسيبلا فلما أبوا ويتددا أن ينتهوا إذا دوقموا عن الوصال وصل بهم رسول يوما ثم يوما قياتك قيا لما ولدت ثم رأوا للال قيا سدي أرغن إيدسي قيا صدفا أرغن فقالوا أنجد فقال لو تأخر الهلال لزدتكم أصود جيني دكتو دوبت نابو إيه أرغمو باتي isinii dabala sila kan nuklaasiyaa galu nakaalan jiilchaa jecha lahum isaanii xiina aboo waytadiya an yantahuu muttafaqun caleyh. Hadiisa duuba ahkaamaan duubatti nuu dhufaa boodarratti ahkaama heddu keessa jira ahkaamni asitti keessa jiru asli maayyuu sooma wisaala godhuun hin danda'ama maa hiya alwaslu wasliin har'a soomanii edan osoo hin nyaanne borullee itti maxxansu rasuulli hin dhoggee dhiisaa jedhee hin taatu يا رسول الله أتيو ولتك يلجدي صومتامي غافا غري وان جدي رسول إنو كيسن توقفي يدوب إنو دوبا نمني سن الراكتيا أن ياتي دوغي بلا ياتي دوغي بلا إذا الرسول عليه الصلاة والسلام إذا ياتي دوغي دوبا وصلي نو إسادو أصلي وصلي وان جنين ترك الطعام من اليوم إلى الليل هذا برود اتبرو الله تبان صوما رسول كنو أن ياتي دوغي بلا جديني إذا ياتي دوغي بلا إسرادو اتو الخلافني ورقري وان جرانين طعام الجنة أكرا ربي في دي في طعام دينات صوم بله زازنين بله زن دليل التجن أصلي ما هي مفترات الصيام جنان الأكل والشرب جنة رفع قدنا قبا جراتي أدان باب سنو بله ستي ولما قالت إحسان جنة وان جرانين أئمة الحديث معنى الطعام والشراب اتفقني ربي نكنا من ياتي دوغي قوة قدا. Sanitti walii galanii san duuba yuximuniitu dide. Yuximunii laalladhu, yuqawwiinii miti. Yuximunii jedhaniini lafzii tana keessaa baasanii ma'anaa sanitti fidu daliila biraatti ajamu. Liannahu lafzii yuximuniin dhufu. Yuximuniin asliin xaamni luqa Arabaatti akkas. Shari'aallee wayta akkanatti kalaamni dhufe irraa goranii kalimaatan. Masalan qaamaa qaadatti fassaruuf. Namni kun qaama Zaydun jedhe. Qaada Zaydun itti fedheen si haa galuu ta'wiil. Ta'wiilli sun yoo qawaaniinni si garsiisee luqa Arabaa akka Arabni akkatti itti fayyadatte sin garsiisin khuruujul maqaama irraa taate. Bahulleen laa yajuuz. Li'annahu wayta istawaa istawlaatti fassaran irratti dini. Maaliif jennaan istawaan luqa Arabaatti istawlaa miti. Asitti hoo yuxiimuniin duuba yuxiimuun yuqawwiinii miti. Qawwaa fi xaamaan fiiliin tokkoo miti. Maaliin tanatti fassaran jennaanii waan didan iftaara soomaa san irraati. Iftaara soomaa san irraati. Eegasuu Rasuulli maa jechuunii dhabee yuxiimunii ee yuqawwiinii Rabbiin qawwii qudraa naa godhe. Waan jedhanii mulaazamatti fassarra. Mulaazamni maali? Nyaanni quwwaa fida. Quwwaa sanitti. Idan hegere yadiillee quwwaatti yoo fassarte yoo ni'imaatti yoo fassarte. Li'annahu ta'wiilaata irraa takkaa bakka san duubarratti itti walitti dhufna bi'iznillaahi tabaaraka wa ta'aalaa waan jennuun Rasuulli alayhi salaatu wassalaam Rabbiin tabaaraka wa ta'aalaa nyaata fidee fi nyaanni sun nyaata ma'nawiiti. Nyaanni nyaata zaahiraatiini nyaatuma fidee fi nyaata ma'nawiiti. Qawwi man dhaquu duuba eegasi. Sunilleen achuma dhaqa. Alaa kulli haal ta'wiilaatatti wal khilaafanii guddinaan a'immatul islaam waan jedhaniin bima'anaa ma'nawii itti fedhanii quwwaa Rabbiin naa godhaa itti fedhanii ammoo ishtikaal akkasitti jala jira beeku. Idan duuba riwaayaa duuba irratti nakaalan jinchaaf Rasuulli akkas godhe akka nama qixaatuu hin danda'amu. Asliitti nama kana hidhaan qixaaxanii fi alqixaatul maaliyya amma alqixaatul jasadiyya. Nama kana yoo inni waa balleesse akka qixaaxuu hin danda'amu. Li'annahu amrii dhoogginaan hin didan. Rasuulli sooma ittiin dheeressuun qixaaxa godhe. Nama akkasitti akka qaxxaanii qixaaxa godhuu hin danda'amu yoo inni wal irraan tarkaanfate duubarratti nuu fide duuba qitaalu ahlil baghi. Achirratti nuu fida baabul walirratti nuu dhufa inshaa Allahu baabul diyaa irratti booda irratti nuu dhufa bi'idhnillaahi tabaaraka wa ta'ala. عنه الراوي الأول رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وآله وسلم من لم يدعنا من بيس قول الزور جت ببدا والعمل به اتدلقوا والجهل جهل اللي دان قادر كان فتشو فليس لله حاجة في أن يدع طعامه وشرابه. ربي نجاء الرانقب نياتا رقاتي ديسو إسارة. رواه البخاري وأبي داود دون اللفظ له دون لفظ له سن. ليس لله حاجة في أن يطعم شرابه. أقسم ملك حديثني ولما قالت دوب صحيح حديث والروت أما مقابين ولين نما يدو ديس والروت أما من ولين بل حديث والرقري وانجراني أسلمت رواه البخاري وأبي داود ولفظ له والرسني ولين نما يدو ديس حديثني صحيح كما كتن بخاري ديس. إذن دوب مل الزور والعمل به والجهل أما سياق الوالما والبرد القول الزور أصلي وان بين رقاك جبات أما الزوري وان اتفق وانما منكرة كل يون من ديسين والعمل به اتدبته بتدلقوا له والجهل اللين ما يخالف الهدي النبي عليه السلام. رسالة وان بربانيت إخواننا بكتنا بابكنا نمني والجهل أصلا بيكو بيتا فليرجع إلى مسائل الجاهلية. الجاهلية أصل ما يخلاف أمل النبي عليه الصلاة والسلام. رسول ويتأرقم وان جرين بئست أن أتم مكارم الأخلاق وان صوم كيست أصل ما نمني بيكو قبل الصيام. صفة صوم النبي عليه الصلاة والسلام أكما صفة الصلاة النبي صفة جهاد النبي لفما كأن نمني سياقل ركب رأسه انتاج جهاد يوسينو فقال صفة جهاد النبي يو صوم سينو فقال صفة صوم النبي. الجهل وان جرنين نما صوم كيست دلقو ما لم يثبت في السنة عموما سياقلو أدام باسني في تكتكان اللي فسر الدندام عامت ولي صوم كيست وان ثبت عن هدي سيد النبي سيد البشر وان كيست ثبت فليس لله حاجة رب دنتا الرنقب حاجة اتنقب نياتا في بيل إساسا. Sii haa galuu munkaraa fi qiila waqaala akhwaananaa akka ganamarraa taphatan haga galgala, ammaa kubbaa taphatanii yeroo itti fixan, ammaa mana bakka girgiddaa jalatti deebi'anii haasawanii qiila waqaala irratti. Gaafa soomni dhufe duuba mushkilaan irra geettu akhwaananaa nama ji'a soomaa irra dilii seenu jira. Bal waan ati argitu awaamannaas asli mayyuu ji'a soomaa irra dilii seenan. Na'am. Yoo uf duuba deebitanii xiinxaltanii ilaaltan, bar nama wayta soomni gahe irra dilii seenu jira. Na'uudhu billaahi. Ji'a kaanif ji'a namni silaa miiqatee fuula Rabbitti deebu, waan argitu dilii duraan hin seenne nama Ramadaana keessa seenu. Akhwaananaa, aljahlu aduwwun kabiir, asli maayyuu aduwwul bashar, banii aadam adawaan irra guddaa aljahlu. Akhwaanana, namni yoo hin beekin hadyu sayyidi saqalayn, wanni inni dalaguu fi maal akka dalagaa adunyaa gubbatti lubbuma isaa dhibun malaa, hayaanni isaallee laa faayidata fi jirummaan namni jahlii keessatti jiraatu, akhwaanana, laa faayidaa fi asli maayyuu namni jiruun isaa yoo hadyi sayyidi saqalayn irratti hin jiraan, rasuulu rabbil aalamiin, yoo hadii isanirra namni hin jirre, jiruun isaa si haa galuu ma'anaa male jiraachuu fi jiraachuu dhabuu irra isaa wayi. Li'annahu wannummaan jiruun dhufteefuu mazra'an lil aakhira. Aakhiraallee Rabbiin tabaaraka wa ta'aalaa arsala man yadullu nnaasu ilaa maa yanfa'uhum al-aakhira. Namni jalan deemin jiraachuun isaatuu faayidarra hin jirtu, si haa galu, aslan fi kulli majaali alhayaati albashariyya. Hadiisni duuba aljahlaa akkasitti umuuma san irratti dhiise. وليس لله حاجة، ربين دنتا إران قبو، في أن يدع ديسو طعامه نيات إساتي وشرابه. صوم نمني وانسه نياتا رقاتي ديسو صوم نيات ربلا معنى صوما سن ربلا. إخوتي في الإسلام، روى أبي داود ولفظ له. جبابنا إن شاء الله قبيل رمضان الصوم المعنوي إن شاء الله، الصوم ما تفهم العوام وما هي الصوم، إن شاء الله محاضرات الكافية وكلمت جبابنا قبيل رمضان، حقيقة الصيام عند سنة النبي عليه الصلاة والسلام الرادوبنا بإذن الله تبارك وتعالى. عن عائشة رضي الله تعالى عنها قالت: كان رسول الله صلى الله عليه وسلم يقبل وهو صائم. رسول دنگچو ture isaan sooma qabu، ويباشر، ammallee mubaasharaa godhuu ture، وهو صائم. ولكنه رسول كان أملككم كإر أفقب لإربه، هجاء إساتي في هجاء إسا كإر أفقبو دندي. متفق عليه ولفظ للمسلم. وزاد في الرواية مسلم في رمضان، رمضان كيس رسول عليه الصلاة والسلام. أما دوب مفترادة سين waan siin jedhe baaba keessa hadiisa 57 shanan da'iifaa wayta keessaa baaf waan keessa jiru muftiraataa fi waan irratti hiikanii fi soom. Amma bakka kanatti muftiraatu siyaamarraa dubbatuu fedhe. Idan maa hiya almuftiraata? Waan muftiraatan tahin hime duub maali yoo jette, alqulbalatu saa'im. Asumaan dura waan ibsinee bira baanee tare hadiisni qublatu mutawaddi wa qublatu saa'im, namni sooma qabu dhungachuun hadiisni kun sahih. Ammaa namni udu'a qabu dubartii dhungachuun hadiisni sun shubhatun laa shay, hadiisni sun hin jiru, si agalu da'iif hadiisni sun. Hadiisni Urwaa sun, Urwaan sun illeen ka hadiisa san odeessu Urwatu nu Zubayrii miti. Ishkaala bakka sanii namni akka gaariitti beekuu qaba. A'immatu sunnaa waan jedhaniin hadiisni sun shubhatun laa shay. Ammaa hadiisa qublatul as-saa'imi sahih, namni isa warra isaa dhungatuu hin danda'u. Mubaasharaalleen si yaa galuu duuna aljimaa, jimaa'aan alatti kullii waan silaa godhuu hin danda'amu. Yoo bishaan irraa dhufe akkam godhan? Waan jedhanii ridaa bishee irridaa maa yatawalladu anuu gaafa yoo mubaasharama gubbaatiin ka bishaan irraa dhufu taate, osoo inni jimaa'an godhin sanii soomniin badamoon baduu addatti itti wal khilaafanii duubarratti muftiraata wayta walitti qabna bi'idhni Illaahi tabaaraka wa ta'ala. رسول يقبل وهو صائم ويباشر وهو صائم، ولكن كان، عائشة تعليل قد كلمات حديث الراتقومي، ولكنه كان أملك إربه، إربا وان جرانين حاجته والرقيت إربا وان اتفسر ذكره، إربا وان جرانين الإربا حاجته نما جائزة. متفق عليه ولفظ للمسلم. وزاد وفي رواية في الرمضان، دنقوس رمضان كيس. عن ابن عباس رضي الله تعالى عنهما أن النبي صلى الله عليه وسلم، رسول عليه الصلاة والسلام، احتجم رسول عليه الصلاة والسلام كوبه وهو محرم نساء هرمة يجر، واحتجم أما الله رسول عليه الصلاة والسلام وهو سائم. إساء صومان رسول حجامة قدت إساء حرم الرجل الله. أما مبتلات الرجل رادوب الحجامة هل يفطر الصوم أم لا؟ حديث جعفري في كان منسوخ جرانيني كانت نسخ بكسن روايات كبيرة كتبا خطأ مطبعاتي سياقلوا انتهى ما تسكتب، لكن احتجم رسول الله صلى الله عليه وسلم بالحاء وهو محرم، واحتجم أما اللي رسول كوبته وهو صائم، رواه البخاري. حديث نصحي دوب مفطرات الصيام. حجام نصوم نمر بل سمون بل سديد باسوسن، أما اللي شطري قراني نمر دوسني إلا ديك باسوسن صوما بل ستو. حديث جعفر افتره الصحاباني. أما الحاجم والمهجوم منسوخة كانت نسخ. إذن صوم كيس ومان قبوسني ولين أما اللي ديك أفر باسني نما كنو أما ديك نمر فودني لالو صوما بل ست نما فيان قمن رمضان كيس يو ديك الرافودني أما ديك نما كنو أما ديك اتنقن أما ديك الراباسن صوما بل ست. لكن وان فيلم بي أنت نمرت تنسن أما ديك بل صوما إن بل ستي محل الطعام دابتسون مفترات الرت والاتقام بإذن الله تبارك وتعالى. عن شداد بن أوس رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وآله وسلم أتى على رجل بالبقيع وهو يحتجم إساء كوب في رمضان كيس، فقال وان جدين أفطر الحاجم والمهجوم. رواه الخمسة إلا الترمذي وصححه ابن حبان وابن خزيمة وابن حبان. بك بقيع جدم بك قبري في رسول عليه الصلاة والسلام نما أفكوباجر الترس وان جدين رسول عليه الصلاة والسلام أفطر الحاجم والمهجوم ككوبو في ككوبا اللين هيك. رواه الخمسة إلا الترمذي وصححه أحمد وابن خزيمة وابن حبان. حديث صحيح. حديث صحيح وان سكال سدوب حافظ الرت وان جدنين حافظ ابن حجر أسلوب حديث اتفيد كان حديث عبد الله بن عباس دوبان فيده كشداد بن أوس دران فيدو قبائلني أكا ناسخة في منسوخة ترتيب سنة إمام فيدو ترن يرى غري حافظ ابن حجر أبي دا أكا أبي داود اتفيد أسلوب لكم أسلوب أبي داود في السنن كانت في داسي أقلو. أما حديث دراس ناسخة كانت منسوخ أكا دراس ناسخة كانت منسوخ سلا كدراسا كان أكي في ديسو نصر في أكا ناسخة في منسوخة كذبت بيكا. حديث ندوب وانسي كرسيسو ككوبة في ككوبة تنسون منسوخة أكا رسول الله عليه الصلاة والسلام رمضان كيسا كوبة لكن ننقبو صوما بلي. عن أنس بن مالك رضي الله تعالى عنه قال أول ما قرأت الحجامة للسائل، أول ما قرأت الحجامة حجامني كوبا وقيتين جبا للسائم قام الدراك يزين قلمت أن جعفر بن أبي طالب احتجم وهو صائم بيرغب لمن سني زيادته، فمر بها النبي صلى الله عليه وسلم رسول إبرده فقال وان جرين افطر هذان. رواية براتنا الحاجم والمهجوم. أما اللي رواية بقيت دراسا بك قبري تتمتاو في الرهدني قبري كيست لا أبدو قبري تيمت بقي إلا فبلقوا سياقلوا قبري اللي قبري لفأورو اللي قبدي عثماني يوي تدرابتي إن ألت أولا إيقسي معاوية شبسي أوروسا اتدب لسياقلوا لأنه ور خوارجة أجيسني قبري اللي بدن. أخواننا ور خوارجة يو إنو في نما ربي ملنا براتي ومرتيس أجيسني كتاتو تات لا بل قاف قري خير الناس أجيسن لأنه عثمان بن عفان أجيسني أولا اللي بدن أولا اللي بدن. هل كان أولا نسياقلوا خارج البقيت إيقسي دوبة أبسني اتدبر قدوسا بك عثمان أولا سن لفت بقي جرم دسوان فردوبة كسين بلوته بي لأنه قبري كيستي وهو جنقو يوكا ور قبري كيسة تتاو قبري كيسة تاو رسول الله صلاة ربي وسلامه عليه بكسن فتفطنوا به. أنس بن مالك رضي الله تعالى عنه قال أفطر هذان جدى الرسول ثم رخص النبي صلى الله عليه وسلم بعده في الحجامة الشندوبة للسائل، وكان أنس يحتجم وهو سائل. حديثة كان فايدان كيسجل صحابي حديثة تقوديسة ويتتدلق أكاديمي ثابتة تيسي. Rawahu Daaraqutniyyu wa qawwaahu. Daaraqutniin hadiisa odeessee qawwii jedheeni hadiisa Daaraqutnii callaami Bayhaqi. Daaramii wa gayrii nama hedduu odeesse hadiisni qawwii. Sheekh Naasir illee irwaa'atti irraa dubbata. عن عائشة رضي الله تعالى عنها أن النبي صلى الله عليه وسلم اكتحل في رمضان رمضان كيس إجكولة وهو صائم نساء صوم قبل. رواه ابن ماجه بإسناد ضعيف سند ضعيفات ابن ماجه به. وقال الترمذي وأن لا يصح في هذا الباب شيء. أصل ما يوبا بكنا والنمان صحيحات التندف. هكذا الأئمة. أخواننا الإمام الترمذي بحر العلوم أصلا إحاطة رادو بتيسي قالوا بابا كان هما يتندف لأول صحيح. نمني يو بيكي وان تقو علمي نرقى جزمي قدونا كركين ننقم يو اطلاع قبات كثير الاطلاع تي كتب أهل علمي ودو قبات علمي الركجرات تاتي واني كن أصل ما انجرت كجر تاتي نما انجرت جلرا دليل برباكي. أما وان جدل لا يصح إن صبت في هذا الباب بابا كان كيسة باب الاكتحال في رمضان شيء واني تقو كصبت ينجر شيء لنسي يقالون جرى مطلقا. حديث ثبت منصبا إحاطان إمام آسن فكيف الأمر. حديث در ابن ماجه نكم ابن باو ماجه تديس في السواك الاكتحال للصائم تديس. وصحح ابن خزيمة تديس حديث فكيف الأمر. شيخ ناصر الله الراندبني نما براك الرادبة اللي نرجل نهي نموين دو جنجر في حديث نمويو بك برادي دي ثبت بك برادي دي ثبت. إطلاع إساس نوع كم يوجد عند الإمام أبو عيسى رحمه الله. أما علماء بك برادي ثبت شيزان حديث بجامع طرقه حسن. جاء رمضان كيسي جاكولة شورتين نقب معنى حديث ربي رباني ترين الله صحيح حسن تود دندام. مالي يوجد تجيو كولة سياقلو وان كولة نيسان الدائسي كوكي كيسة ترقو مال إجي سياقلو وان جسمي نمارا قدقاء الراتو هجر ويت إجا كولة إجا كولة تندر سنة للرجال والنساء للرجال والنساء إجا كولة دبرتين أمالو إجا كولة تيك على اتباب تتاتي منكر alatti kagabbaabtu taatee mul'iftu taate asli maayyuu wanni dubartiin dalaydu kullinuu yoo dayfachuu barbaachisa yoo alatti ziinaa kabaabtu taate sun ahkaama biraat. عن أبي هريرة كتاب نكاح دوبات هنا والتجمل بابا دوبات نوفد إن شاء الله. دبرتين أصل مايو مالتو هي ماف للتجمل خارج بيتها من يزيتين ألت. عن أبي هريرة رضي الله تعالى عنها قال قال رسول الله صلى الله عليه وسلم من نسي وهو صائم نساء نم نسان صومت أبو دكته فأكل نياته وشرب بك فليتم صومه صوم إذا أبوته فإنما أطعمه الله وسقاه. متفق عليه. ولما قالت حديث متفق عليه صحيح كمرجتن وان جد الرسول نمني دكته نياته بك والتزم الرأچمت تابعه با صوم إذا أبوته حديث وان سيغرسي سدوب دقو أصل ما يودي سكان تجير رفع عن أمتي ثلاثة أمتك يواسد إرى الفودا أن نسيان إراته نسيان ندوب نما صوم كيس جراتو دغتي بشان دوب صوم كيس جراتو دغتي وانيات صوم كيس جراتو دغتي وان سلا مفتراتا دلق بكما سنت داباسي آغل وچمت حتى صوم كيس دغتي جماع قد بكما سنت دابا بكما دغتي هذا فتأتو اتهادهم واني منجرو سياقلوا لأنها بكا ويتدقتين دوبتي سوم أبدا نمني أجت دابي سوم مقوتا قداني رنجرت واني إني دلق سنو ماليو جت وان جراني ورقرين جماني جلنسين جماني أصل ما جلنسين مالي جنان أصل ما يو جمان إرادة داقب إرادة سني في تلذوة سندرت نمني يوئي عادة جرانين دقوم بكتسي سنمان فيد أكا سوم كيس جيو لأنه ورلچو صوم نرى برباچيس يو إني دغت الله إسين كدغتو متي أنيسني جتشا صوم كيس جماعني دقون ملو جرانين جماع أما يعني ملو جرانين نمني دغتيتو مبشان برجل رفافو دي دقون يو دقي أما كنياتو تاتي ربي وباسين ياتي صوم إسا جاوفتو ركنا قبو من محاسن شريعة الإسلام الراتك. وللحاكم من افطر في رمضان ناسيا نمني رمضان كيس دغته فلا قضاء عليه ولا كفارة كفارة اللي بنجرت قضاء اللي بنجر وهو صحيح. روايان تونسيا قالوا تهاجمتن اثنان حسن ابن حبان اللي أوديس إسا ولي وصحه على شرط الشيخين وإمام الذهبي اللي نفرته ولي أخرجه دارقطني أوديس. Waan jedheen qaala kulluhum siqaat rijaalli keessa jiru. Sheekh Albaanii illeen hadiisu hasan jedheen Irwaa'ul Qaliilitti irraa dubbate. Faayidaa hedduu keessa jira riwaayaa duubaatan. Faayidaan keessa jirtu kaffaaraa warra garitu waan jedhanii sooman deebisuu kaffaaraa keessa jira. Akka kaffaaraalleen irra hin jirre si garsiisa kaffaaraan duubatti nuu dhufti insha Allah. Kitaaba huduudaa irratti nuu dhufti kaffaaraa wanni jedhamu achitti walitti naa qaba baarakallahu fiikum. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم من أدرعه القيء نما حقين كنتهتس فلا قضاء عليه قضاء إذا جرت ومن استقى نمن في أفتسيس فعليه القضاء قضاء الرجل القضاء قضاء الرجل فعليه القضاء. رواه الخمسة شننت ديس والله أحمد إمام أحمد إلا اتفق وقواه دار قطني. حديث كان دوبا كغارتنا لالا حديث درا سند إساء كغارتنا لالا حديث أخرجه إمام أحمد. إمام أحمد كها أديس حديث وان جدين إلا حديث نقب إلا مالدوب. وأبو إسحاق الحربي في غريب الحديث. أبو إسحاق الحربي الذي نديس في غرائب الحديث التديس من طريق حكم عن موسى بن محمد بن سيرين عن أبي هريرة وأخرجه أبي داود والترمذي ودار قطني والطهاوي في مشكل وابن خزيمة وابن حبان. ابن جارود سنن التديس حاكم الله بيهقي الله من طرق آخر عن عيسى بن يونس الراديس وبه قال دار قطني رواه كله ثقات. وقال حاكم صحيح على شرط الشيخين وفقه الذهبي. وقال الألباني وهو وكما قال كما ترمذي جدسا إلا الإمام أحمد ميت كرا دراسا نزياغل أم طريق كرا لما قران كرا دوباسا كدار قطني وأولني قوا كرا درا إلا كيسجر حديثني بجمع طرقه حسن دوب ويتولدت فدن بل بجمع طرقه صحيح كرا إسا كل ويتفدن إلا الإمام أحمد درات كرا كان إلا قد كرا كان كيسابات حديثني دوبا صحيح. ايقا صحيحة فايدان مالي حتى دوبا نمي رمضان كيسا أفتسيس وفي هركلاقا أفكاية وان جب لالي وان أدى لالي أفتس نمني سيو في أفتسيس صومني سابد فعليه القضاء بياسا نو إنياتا دو ايقا سلاي أفتسي صومني الرابط لا جرانين علمائين بحرمة يوم صومو قبل جرانين نمني أسلما صومني أركابد ايقا صومني سا شرعا كبد تاتيني كموني كوني خويراني صومني ديمو قبل مالي جنانين بحرمة صوم جتة ديمسسو قبل صوم سني يعني صندوق فقهي. أما حديث صحيح نمني أمو حقين بالكمان تلفتي حقي فلا عليه وما إذن صوم إسائم أو فتاسي قالوا ركين إذن يو حق إسال لأول. عن جابر بن عبد الله رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وآله وسلم خرج عام الفتي زمن فتي رسول الله إلى المكة في رمضان فصام إنسوم حتى بلغ أما كداري لالله دوب صوم المسافر راد بچوف دي هل على المسافر صوم أم لا؟ يو صوم إذن جد الله صوم إذن دامون داموان سين جد المرام. كتاب الصيام اتمام حافظ ابن حجر ترتيب الجنقون والكيس فيه مفترات الرا واجب الروان صوم كيس كتاي تك تكا ويترجيت بيكو قبض دوب. عن جابر بن عبد الله رضي الله تعالى عنهما أن رسول الله صلى الله عليه وسلم خرج به عام الفتح زمن فتي كيس إلى المكة في رمضان فصام إنسوم حتى بلغ القراء بك قراء جرم ويتقي قراء الغميم ويتجرم ويتقي اسم مكان فصام الناس من الليل صومني ثم دعا بقطع قدا بشاء من ماء قدا بشاني وامت فرفعه الفود حتى نظر الناس إليها ثم رسول الله لنت الفود أمة مراقب ثم شرب عندك فقيل له بعد ذلك اغسي وانجرني عند بعض الناس قد صام أمة الراغرين صوم قبل فقال وانجرين أولئك العصاة وأولئك العصاة سوى الرجلة سوى الرجلة عصوا سنة. إذن دوب ولما قلبت حديثا صوم رمضان كيس صومون التدندام أول رسول صوم فإن شق يوك ركنا في وانا تدى صداتنا كهي كن دندام قيا كيس نمني هيكو باتي ديمي صومان ديمي فأولئك العصاة. حديثني فأولئك العصاة كن دوب إسيان كن كم والرأك برباكي سؤيسي مو إسيان رسول أصلا الأمر خطير ما لاتفدن دوب كو الرسول نارا قولي سنة ديسي أمري دي لغوي اتفدن مو شرعي لغوي اتفدن شرعي مت. Al-isyaanu bishar'i wal-isyaanu lugawiitu addaan jira. Amma al-isyaanu lugawii itti fedhanii si haa galu, li'annahu al-isyaanu shar'i. Asillaahi wa man ya'si Allaaha wa rasuulahu fa inna lahu naara jahannam. Aslimatti isyaanni gaafa shari'aatti dhufe. Amma sun warra dide, sun warra amrii fudhachuu dide ma lugawii itti fedhan. Hadiisa biraattu si garsiisa, hadiisa Abdullaahi ibn Rawaa: wa minnaa saa'imun wa minnaa muftirun, laa ya'iibu saa'imu ala al-muftir wala al-muftiru ala saa'im. Akka safara keessatti soomuun danda'ame isyaana mutlaqan ta'in hadiisantu si garsiisa. Ammoo hiikuun akka gaarii taate littibaa'i sunnati Abalqaasim ilaamiin. وفي لفظ: فقيل له إن أناس قد شق عليهم الصيام. أساني وركنا دوب حديث كان تخصيص قل yoo namni kun soomni ka irratti ulfaatee akkasitti didee soomu taate isaati, yoo ammayyuu sooma danda'ee ka soomu taate rakkinnan qabuu. Lafzii tanaa walitti qabe Xaafiz Ibnu Hajar Asqalaanii alayhi rahmatullah. Hadiifni ka dura akkuma argitan saxiix, hadiifni Jaabir saxiix, hadiifni Jaabir saxiix لأنه مسلم كيس جران النسائي، إمام الشافعي اللي مسند الطحاوي اللي بيس، حديث صحيح. وفي لفظ: فقيل له أن أناس قد شق أن ناسا، فقيل له إن الناس أمة قد شق عليهم الصيام، صوم اتقدت، شق صائف صيام فاعل الصوم، فشق عليهم الصيام وإنما ينتظرون فيك فيما فعلت، وأنا تدليد إيقاجرني يعني. فدعا بقدح قداوامة من ماء بعد العصر فشرب. أسرى دوبا لا رواية فايدة قد قب رواية مسلم كيف جرجتون. Eessa yoo jette, soomni yoo sitti ulfaate ifxaara dura sa'a tokkollee hiiteemaan qabu, aduunuu dhiyaataa ta'e rakkinnan qabu, ima obseen jedhanii hin jiru. Amma ba'da al-asrii si yaa galu. Ba'da al-asrii hiiki Abalqaasim al-Amiin salaatu rabbii wa salaamuhu alayhi. عن عمران عن حمزة ابن عمر الأسلمي رضي الله تعالى عنه أنه قال: أسين دروان سنين جدت كم حمزة جاء في صحابة النبي نمي ولتك بيغمات تنجيب كان الله الدولة. عن حمزة ابن عمرو الأسلمي رضي الله تعالى عنه أنه قال، حمزة قال يا رسول، أنه قال وانجد يا رسول الله، يا رسول ربي، أجد بي قوة على الصيام في السفر. عن سفر الرب صوم دندياهم نقبا دنديتي اتقبا ننجم، فهل علي جناح دلين الرجل يوسم؟ فقال رسول الله صلى الله عليه وسلم: وهي رخصة من الله. dhiisuun sooma safaratti dhiisan ruksaa rabbi irraa taate. فمن أخذ بها فحسن، namni fudhate gaari. ومن أحب أن يصوم فلا جناح عليه، ركن الرنجو. رواه المسلم، أصله في المتفق عليه من حديث عائشة أن عمران بن عمرو سألك رسول قافت. حديث أساة روب ويسف الديل من لغويت دي بفتويتي كنان akka gaariitti ilaali. Namni kun rasuula gaafate dura. Hadiifni akkuma argitan Muslimtu odeesse. Asliin isaa hadiifni Muslim keessa jira, riwaayaa tana Muslim odeesseemi. رواه المسلم، أصله في المتفق عليه من حديث عائشة أن عمران ابن عمرو سأل رسول عليه الصلاة والسلام. حديث مسلم توديس أكم أرجت، والنسائي والطهاوي وابن خزيمة والبيهقي أن أبا الأسود عن عروة عن ابن الزبير عن مرحام عن حمزة عن عمرو الأسلمي. وحديث عائشة أخرج البخاري والمسلم توديس، حديث سنين صحيح. إذا دوب صوم سفركس soomuun hin dandayamaa, dhiisutu irra gaarii. Ammaa dhiisuun waajiba nama soomne rakkisu. Bakka lamatti addaan baasanii akka gaariitti ilaali. Aslimaa walii galaan soomallee salaatallee guutuu salaata rubaa'iyyaa afur salaatu, lama lama salaatuu irra wayya sooma safaratti. Walumaa galatti soomallee hiikuu irra wayya umuuman. Ammaa namni soomni dhibu ammooyyuu waajiba gadhiisuun namni duuba usaata jedhanii san nama soomni itti ulfaatu ka inni soom. Riwaayaa duuba achitti وبهذه ترتفع الإشكال، إشكال حديث درا كيستي سر ملء زون أسيت بهدوب. حديث صحيح. عن ابن عباس رضي الله تعالى عنهما قال: رخص لشيخ الكبير، نما شيخا كمان قدوتي، فيفطر ويطعم، akka sooma hiikee nyaachisu bakka san، في كل يوم مسكينا ولا قضاء عليه، قضاء لين بنجرو دوبا ديبس. رواه الدار قطني والحاكم وصححه. حاكمي في دار قطني اللي أوديس، حديث يكون صحيح. حديث دار قطني انك ورجتا حاكم. Imaamu Zahabii illee ni qunname, Sheekh Naasir illee hadiisa irraa dubbata bakka hedduutti. Hadiisni walumaa galatti sahih. Suuratul Baqaraatti walii galaa Rabbiin irraa dubbata. Namni hayyama godhameef kun nama sheekaa maanguddoo beela obsuu hin dandeenye ayyamtaan. Saanii hadiisa biraattu jira. Wudi'a anil mariid wal murdi'ati wal haamila, soomni akka irraa buufame. Qadaan haa uf duuba in jira moo hin jiru itti wal khilaafan. Dubartiin sooma hiit, hoosisaa fi ammaa ulfaanii uf duuba deebitee qadaa in gooti moo hin gootu, akka malee itti wal khilaafan. Masalaa san ba'du ahlilmi qadaanuu irra hin jiru yaaniin uf duuba. لأنه وضع عن المسافر والمرضئة والحاملة جira. Wada'aan sun irraa lafa kaayee Rabbiin uf duuban deebif. Jamaahiir ahli uf duuba hin deebifti jedhaniini, ba'du ahli ilmi nun deebiftu jedhaniin. Aslan wada'ama san akkasumatti akka Rabbiin irraa lafa kaayee maa irratti deebiftan jedhaniini hin didan. عن ابي هريره رضي الله تعالى عنه قال: جاء رجل الى النبي صلى الله عليه وسلم فقال: اهلكت يا رسول الله، ان هلاكم يا رسول ربي. قال وان ما اهلكت اما سيادة الود المقال في مقام الإفصال على العموم في المقال الإفصال. أما رسول ولما قالت ما أهلك كما جدين، لفظي إني جدين حكاية اللفظ جدني. أما وان جدين أهلك ما أهلكك، ما أنت هلاك جدين. قال: وقعت على امرأتي في رمضان. والركية ولي في رمضان كيس. أخواننا، إيمان صحابة النبي، namni kun Ramadaana keessa mushkilaan sun irra ga'u, namni tadilii irra geette makol Rabbiin tabaaraka wa ta'aalaa wayta irraa wanni godhu, warra irraa dubbatu, warra wayta diliin irra geette gama Rabbiiditti deebu. Akhwaananaa, namni kolfaa dilii dalagee booyaa jahannam seenu mala. Dubbiin si haa galu. وإذا فعلوا فاحشة أو ظلموا أنفسهم ذكروا الله. Waytuma san Rabbii yaadatanii uf duuba deeban. Namni kun mataa uf buqqisaa itti dhufu, harkaan mataa uf buqqisaa, fuula uf hooqaa itti dhufu. Maaliif jennaan, yaa rasuulallahi, na laakamee musiiban natti bu'e. Mal musiibatu? وقعت على امرأتي، والركية ولين رفي والركية ولين في رمضان. قال: هل تجد ما تعتق رقبة؟ Gabra bilisoomsuu hin dandeetta؟ قال: لا. قال: فهل تستطيع أن تصوم شهرين متتابعين؟ Ji'a 2 ka walitti aanu hoo kaddaan hin cini؟ قال: لا. قال: هل تجد ما تطعم 60 مسكينا؟ 60 nyaachisuu dandeettaa miskiina؟ قال: لا. Homaayyuu hin dandayu. Maraayyuu riwaayaan hedduu bakka hedduutti dhuftee, morma dandeettaa ka bilisoomsitu jennaan, amma إطلاق الكلي إطلاق الجزئي إراد الكلي، mormi adda jiru ka bilisoomsan hin jiru. Raqabaa amma namuma tokko bilisoomsuu dandeetta. Raqabaan asitti mutlaqaa, laakiin raqabaa mu'minaa Quraana keessatti muqayyadaan dhufte. Morma isaa dhahee tana malee iyyuu homaa harkaan qabu jedhee, wannummaan an qabu hin jirtu tiyya, tana malee maal bilisoomse? Miskiina dandeettaa nyaachisuu jennaan, anuu guyyaa 2 waan nyaanne dhee yaa rasuulallah, nyaachisuu hin dandayu. Ji'a 2 ka walitti aanu hoo jennaan, ji'a 1 obsuu dadhabee ji'a 2 hin obsaa jennaan, kolfee taa'e jedhee rasuul alayhi salaatu wassalaam. وكان بالمؤمنين رحيما taa'e jedheen asum. قال waan jedheen ثم جلس انتهى نمتجي فأتي النبي صلى الله عليه وسلم، فأتي النبي، نبي ما نائب الفاعل، فأتي النبي صلى الله عليه وسلم رسولا تفيدا بأرق، دنبيل اتفيدا، فيه تمر، تمر كيس جرو. فقال waan jedheen: تصدق بهذا، كان صدقت. حديث ولما قلت كتاب كفارات نودفا. Namtichi homo ofii kaffaaraa ofii baasisan uf duuba deebi'ee nyaatuu hin danda'amu hin danda'amu. Tana sadaqat. فقال waan jedheen: ألا أفقر منا يا رسول الله؟ ألا أفقر منا؟ Sila nama narra faqiiraatti moo؟ فما بين لابتيها، qaccee magaalaa Madiinaa lamaan، أهل بيت أحوج منا، namni nurra hajaa qabu hin jiru kan nurra faqiiraatu. فضحك النبي صلى الله عليه وسلم حتى بدت نواجذه، هذا هو ملتك قل صلاة ربي وسلامه عليه. ثم قال waan jedhe: اذهب فأطعمه أهلك، deemi yayyee warruma keetuu nyaachis. هكذا namni مسلما أخواننا لا بد تهوق رحيما للمسلمين، لأنه تناب عن جرانين أهل السنة أرحم الناس للناس. أمتها سياقله. أما رسول عليه الصلاة والسلام لالت وما أرسلناك إلا رحمة للعالمين بكتنا الربي. أما نمتج كان كدليل الرجل كويت دراب الإفرقة غنيمة أرغتيقل فايدان قال سياقل انتم من همان. Waa takkaan maletti galee soomni irra jira moo kaffaaraa in deebisa moo hin deebisuu sun hadiisa biraatiin walitti qabne hadiisa tokkochuma kana itti dabalee dhaaba insha Allah biidhnillahi tabaaraka wa ta'ala. عن عائشة وأم سلمة رضي الله تعالى عنهما عائشة في أم سلمة رأى في حديث كان بيتا أن النبي كان يصبح جنبا من جماع ثم يغتسل ويصوم متفق عليه رواه المسلم في حديث أم سلمة ولا يقضي صوم ديبس تغير روايات مبارك زيادة مسلم كيسيد. أخواننا من جانب الرواية والمتابعات أتم سياغل بك مسلم بخاري درجرون الدوجر بك كناتنا إذاته حديث دوبا ولما غلط أكمل بتم بخاري مسلم تباس كيف دوبا كم اتفق يصبح جنبا الدوتنا سلام نسب إنجرو يصبح سياغل فجر قيا اتفقا جنابال من الجماع سياغل مالي سبان برانجر شيطان الله رسولة النف من الجماع مرات دوبا جناب الرسول صلاة ربي وسلامه عليه والنبرات جنابان ذاكروا تنجل صلاة ربي وسلامه عليه. حديثني وانسي قرسي سدوبا نمني ويتدرا صوم سينو طهارانا كشرط انتهي ولي قلال أكا طهاران شرط انتهي مثلا فايدان كيس جرو حديثة دبرتي بيغا أبر ركبين الرقابة osoon dhiqatin hin duratti sooma seentee eger guyyaa keessa dhiqatuu dandeessi. Salaanni sunoo irraa wajjabsiisa moo wajjabsiisa? Yoo bishaarte salaanni itti wajjabu sooma ammoo hin seentiisi haa galu. Faayidaa akkasiitu keessa jira. Li'annahu waytasanitti yoo bishaan argachuu baate salaata egeruuf duuba hin deebifti moo hin deebiftuun amrii addaati. Ammatti si haa galu salaanni xahaaraa malee hin taatu. Soomni ammoo seenuu danda'ama bilaa xahaara. Eegasii guyyaa keessa dhiqachuu danda'ama. يصبحون سياغلوا فجر اتباه أدو فجر اتباه صوم كيس جر صلاة ربي وسلامه عليه. عن عائشة رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وسلم قال من مات وعليه الصيام نمد يتصوم الرجل صام عنه وليه صام عنه ولي فليصم عنه ولي سياغلوا فيني ما دي دين تعبيرتين سلا سياغلوا يصوم عنه وليه صام عنه وليه وليين الرهاصوم ولييت الراسوم وليين أنا ميساتي أيام كان أبان فدل الراسوم الدندام أصلي سياقلون من الراسوم وليي وجد ديبسان نمني أجنبي كبيران لله الراسوم ركنن قب نمني الراسوم أنك صوم كيس جردوبا نما صوم كيس إفراطة سياقلو نما صوم تقبل صوم كيس إفراطة أما نما إسا فيان قم نصوم نددو يو فياسا نندو صوم نجر موزن جرو وان طول رمضان فيان قم نندو وان جرانين الراسو من جرانين وان جي رمضان شهيدة قبه على كل حال نما صومني الرجل كصومني سن صومني الرجل سن كم يوجد واجب سنة الرام برباكي. بارك الله فيكم إن شاء الله وسبت دامنا درسي ورابي شيخ حسن عبد الله هند جل deemuuf weebsaayitii keenya www.biftuislamaa.com daawwadhaa.